ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. ئۇيغۇرلار ئۈندىدار توپلىرىدا خىتاي كومپارتىيىسىنىڭ 100 يىللىقىنى خاتىرىلىگەن. 2021-يىلى 7-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، ۋەتەن ئىچىدىكى كۆپلىگەن ئۇيغۇرلار ئۈندىدارنىڭ دوستلۇق چەمبىرىكىدە خىتاي كومپارتىيىسىنىڭ 100 يىللىقىنى تەبرىكلەش ئۇچۇرلىرىنى كەڭ كۆلەمدە ئورتاقلاشقان. بۇ ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى ھۆكۈمەت خىزمىتى قىلىدىغان ۋە ئۇيغۇر جەمئىيىتىگە تونۇشلۇق ئۇيغۇرلار بولۇپ، بۇنىڭ ئوچۇقتىن ئوچۇق بىر سىياسىي ۋەزىپە ئىكەنلىكى بىلدۈرۈلمەكتە. ئەنگلىيە مۇسۇلمانلىرى خىتاينى لەنەتلىدى. ئوتتۇرا شەرقنىڭ كۆزى تورىنىڭ 1-ئىيۇلدىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، 1-ئىيۇل كۈنى ئەنگلىيە پايتەختى لوندوندىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا يۈزلەرچە كىشى خىتايغا قارشى نامايىش قىلغان. نامايىشچىلار ئەنگلىيە مۇسۇلمانلىرىدىن تەشكىل تاپقان بولۇپ، نامايىشقا يەنە ئەنگلىيەدە ياشاۋاتقان ئاز سانلىق ئۇيغۇرلارمۇ قاتناشقان. ئەنگلىيە مۇسۇلمانلىرى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ قۇرۇلغانلىقىغا 100 يىل بولغان بۇ كۈندە خىتاينىڭ ئۇيغۇرلارنى قانلىق باستۇرۇشىغا ۋە ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈشىگە بولغان غەزەپ-نەپرىتىنى ئىپادىلىگەن ۋە خىتاي كوممۇنىست پارتىيىسىنى لەنەتلىگەن. ئىگىلىنىشىچە، بۇ نامايىش ئەنگلىيەدىكى 50تىن ئارتۇق مۇسۇلمان تەشكىلاتلار ۋە ئورگانلار تەرىپىدىن بىردەك ئۇيۇشتۇرۇلغان ئىكەن. پاكىستان باش مىنىستىرى خىتاينى قوللىدى. ئەل جەزىرە قانىلىنىڭ 2-ئىيۇلدىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، پاكىستان باش مىنىستىرى ئىمران خان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ يەنە خىتايدىكى بىر پارتىيىلىك تۈزۈمنى ماختاپ، بۇنى دېموكراتىك كۆپ پارتىيىلىك سايلام تۈزۈمىگە سېلىشتۇرغاندا ئەۋزەللىككە ئىگە، دېدى. ئىمران خان خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتى ھەققىدە مۇنۇلارنى ئېيتقان: شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ئىشلار غەرب مېدىياسى ۋە غەرب ھۆكۈمەتلىرى دەۋاتقىنىدىن پەرقلىقتۇر. فرانسىيە تۆت شىركەتنى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىقى بار دەپ تەكشۈرمەكتە. فرانسىيە 24 قانىلىنىڭ 2-ئىيۇلدىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، فرانسىيە تەپتىش ۋە سوتچىلار ئالىي مەھكىمىسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلىرىگە ھەمدەمدە بولۇش گۇمانىنى قوزغىغان تۆت شىركەت ئۈستىدىن تەكشۈرۈش ئېلىپ بېرىشنى باشلىغان. بۇ تۆت شىركەت شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق دەپ گۇمان قىلىنماقتا ئىكەن. تەكشۈرۈشكە دۇچ كەلگەن شىركەتلەردىن بەزىلىرى ئۆزلىرىنىڭ فرانسىيە ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە ئىش قىلغانلىقىنى، ئۆزلىرى ئۈستىدىكى ئەيىبلەشنىڭ خاتا ئىكەنلىكىنى تىلغا ئالغان. مۇھاجىرەتتىكى ئۇيغۇر خەلقى خىتايغا قارشى نامايىشتا. 2009-يىلى 5-ئىيۇل كۈنى خىتاينىڭ ئۇيغۇرلارنى ئوچۇق-ئاشكارا قىرغىن قىلغان ئۈرۈمچى قىرغىنچىلىقى يۈز بەرگەن كۈندۇر. بۇ يىل بۇ قىرغىنچىلىقنىڭ 12 يىللىق خاتىرە كۈنى. بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار خىتاينىڭ بۇ قىرغىنچىلىقىغا قارشىلىقىنى ئىپادىلەش، خىتاينىڭ جىنايەتلىرىنى پاش قىلىش، خىتايغا قارشى كۈچ كۆرسىتىش مەقسىتىدە خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. 5-ئىيۇل ئىرقىي قىرغىنچىلىقنى خاتىرىلەش نامايىشى تۈركىيە، كانادا، ياپونىيە، نورۋېگىيە، ئاۋسترالىيە قاتارلىق كۆپلىگەن دۆلەتلەردە ئۆتكۈزۈلدى.